ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا تجلی نور خدم غوث اعظم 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 محمد بشان اتم غوث اعظم محمد بشان اتم غوث اعظم تجلی نور خدم غوث اعظم کبھی زحمت ایک قدم غوث اعظم کبھی زحمت ایک قدم غوث اعظم کبھی زحمت ایک قدم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم کبھی زحمت ایک قدم غوث اعظم کبھی زحمت ایک قدم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم بشان ولایت سراپا رسالت بشان ولایت سراپا رسالت تمہیں ہو تمہاری قسم غوث اعظم تمہیں ہو تمہاری قسم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم میرا مطلب دل میرا مقصد جاں میرا مطلب دل میرا مقصد جاں میرا مطلب دل میرا مقصد جاں فقط ایک نگاہ ہے کرم غوث اعظم فقط ایک نگاہ ہے کرم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم نہ اٹھے ہے خالی نہ اٹھیں گے خالی نہ اٹھے ہے خالی نہ اٹھیں گے خالی تیرے در سے تیرے گدا غوث اعظم تیرے در سے تیرے گدا غوث اعظم وہ سب کچھ تمہارے
تصدق میں پایا وہ سب کچھ تمہارے تصدق میں پایا نہ تھے مستحق جس کے ہم غوث اعظم نہ تھے مستحق جس کے ہم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم یہ دل ہے جگر ہے یہ آنکھیں یہ سر ہے یہ دل ہے جگر ہے یہ آنکھیں یہ سر ہے جدھر چاہے رکھیے قدم غوث اعظم جدھر چاہے رکھیے قدم غوث اعظم تمہاری ہی نسبت سے عزت ہماری تمہاری ہی نسبت سے عزت ہماری اسی سے ہمارا بھرم غوث اعظم اسی سے ہمارا بھرم غوث اعظم یہی اس میں اعظم ہے اپنے لیے تو یہی اس میں اعظم ہے اپنے لیے تو یہی اس میں اعظم ہے اپنے لیے تو ہو ورد زباں دم بدم غوث اعظم ہو ورد زباں دم بدم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم اگر ربط کامل ہے تم سے سلامت اگر ربط کامل ہے تم سے سلامت اگر ربط کامل ہے تم سے سلامت نہیں پھر مجھے کوئی غم غوث اعظم نہیں پھر مجھے کوئی غم غوث اعظم کرم چاہتا ہوں کرم غوث اعظم اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم صدق اللہ العظیم حقیقت غوث اعظم کی حقیقت غوث اعظم کی کوئی بے علم کیا جانے حقیقت غوث اعظم کی کوئی بے علم کیا جانے
خدا ہی خوب جانے اور محمد مصطفیٰ جانے۔ غوث اعظم کو کوئی کیا جانے گا؟ غوث اعظم کو جانتا ہے تو غوث اعظم کا خالق جانتا ہے، غوث اعظم کو جانتا ہے تو غوث اعظم کا پیدا کرنے والا غوث اعظم کو جانتا ہے، غوث اعظم سے واقف ہے تو غوث اعظم کا حقیقی چاہنے والا غوث اعظم سے واقف ہے۔ وہ محبوب خدا، خدا جس سے پیار کرے اس کی شان کیا ہوگی؟ پیر جس مرید سے پیار کرے وہ مرید بے مثل ہو جاتا ہے۔ اگر کوئی پیر کہہ دے کہ بصیری شاہ عبید الرحمن میں تجھ سے محبت کرتا ہوں تو ساری دنیا بصیری شاہ کو تکنے لگ جاتی ہے کہ یہ پیر عامر کلیمی شاہ کا محبوب ہے۔ یہ غوث اعظم کس کا محبوب ہے؟ محبوب حقیقی کا محبوب، حقیقی محبوب جو محمود بھی ہے، جو مقصود کائنات ہے، جو مطلوب کائنات ہے، جو وجہ تخلیق کائنات ہے، جو محبوب حقیقی ہے، ایک ہی محبوب ہے، اس کا نام ہے محمد۔ تعریف کیا ہوا، جس کی تعریف ہو رہی ہے اتنا اچھا کہ اس کا نام ہی محمد ہے، اس کا نام ہی محمد ہے، اس کا نام اتنا پیارا ہے کہ سارے اجسام اس اسم پر قربان، سارے اجسام اسم محمد پر قربان۔ وہ اسم میں اتنی لذت ہے، اتنی خوبصورتی ہے کہ پیدا کرنے والا اس اسم کو ہر اپنی شے پہ لکھ دیا۔ عرش پر اسم محمد، جنت پر اسم محمد، حوروں کی پیشانیوں پہ اسم محمد، ارے جنت کے پتوں پہ اسم محمد۔ میں نے کہا کیا بات ہے مولا؟ مولا نے کہا محمد نام بڑا اچھا ہے، محمد نام ہی بڑا پیارا ہے۔ تو بندگان خدا، حبیب خدا، محبوب خدا کا محبوب، ساری کائنات اللہ سے محبت کرتی ہے۔ زمین کو اللہ سے محبت، آسمان کو اللہ سے محبت، شمس کو اللہ سے محبت، قمر کو اللہ سے محبت، کواکب کو اللہ سے محبت، ہواؤں کو اللہ سے محبت، فضاؤں کو اللہ سے محبت، حیوانات کو اللہ سے محبت، انسانات کو اللہ سے محبت، ارے جنات کو اللہ سے محبت، ملائکہ کو اللہ سے محبت، انبیاء کو اللہ سے محبت، اللہ کو محمد سے محبت۔ اللہم صلی علی سیدنا۔ ساری مخلوق خدا سے محبت کرتی ہے، خدا محمد الرسول اللہ سے محبت کرتا ہے۔ کل شیء یطلب رضائی وانا اطلب رضا کا محمد۔ اے محمد، ہر شے میری رضا طلب کرتی ہے، ہر شے مجھے راضی کرنا چاہتی ہے، ہر شے مجھ سے محبت کرتی ہے، ہر شے مجھ سے لو کرتی ہے، ہر شے مجھ سے عشق کرتی ہے، ہر شے مجھ سے پیار کرتی ہے۔ اور میں محمد تجھ سے محبت کرتا ہوں، میں تجھ سے محبت کرتا ہوں۔ ساری کائنات خدا سے پیار کرتا، سمجھ میں آتا ہے؟ خدا ہر لمحہ محمد رسول اللہ سے پیار کرتا رہتا۔ خدا کا کام کیا؟ محمد سے پیار کرنا۔ خدا کا کام کیا؟ مصطفیٰ کو دیتے رہنا۔ خدا کا کام کیا؟ مصطفیٰ کو دیکھتے رہنا۔ خدا کا کام کیا؟ مصطفیٰ کی سنتے رہنا۔ خدا کا کام کیا؟ مصطفیٰ کی باتوں کو سننا اور مصطفیٰ کو خوش کرنا۔ اور وہ مصطفیٰ کا محبوب، اللہ اکبر، کون؟ غوث الاعظم، سب کا محبوب مصطفیٰ، مصطفیٰ کا محبوب بغداد والا۔ حقیقت غوث اعظم کی کوئی بے علم کیا جانے؟ اچھا یہ عالم جان لے گا، عالم کے باپ کی مجال نہیں غوث اعظم کی نالین کو جانے۔ عالم کیا جانے گا؟ وہ عالم جانے گا جو غوث کا عالم ہو، جس کا معلوم غوث ہو، جس کے علم میں غوث ہوں، جس کے خیالات میں غوث ہوں، جس کے دل میں غوث کا راج ہو۔ غوث اعظم کی محبت کا علم جسے حاصل ہو جاتا ہے وہ غوث کو جانے گا۔ عبد الوہاب نجدی کو کیا علم نہیں تھا؟ میرا مفتی تھا گیا، نہیں تھا، بڑا عالم تھا، غوث اعظم کو سمجھا نہیں۔ اسماعیل دہلوی کو علم نہیں تھا، علم تھا، غوث اعظم کو سمجھا نہیں۔
ابو الاعلیٰ مودودی کو علم نہیں تھا، تم کو 70 بار بخشیاں بٹھا کے پڑھائے گا. غوث اعظم کے نالین کو سمجھا نہیں، کیونکہ غوث اعظم کی محبت کا علم اس کے دل میں نہیں تھا. حقیقت غوث اعظم کی کوئی بے علم کیا جانے، خدا ہی خوب جانے اور محمد مصطفیٰ جانے. جانے تو غوث الاعظم کو خدا جانے. ہاں ہاں، اور پھر مصطفیٰ جانے. اور میرا غوث اعظم کیا ہے؟ محبوب خدا، محبوب خدا، خدا کا محبوب اور خدا کے محبوب کا محبوب. ہر شے اللہ کو چاہتی ہے. اللہ کسے چاہتا ہے؟ حضور کو. اور میرا حضور یہ پیار کا جملہ ہے بیٹے، یہ گستاخی نہیں ہے. یہ میرا غوث، جب غلام پر عشق کا غلبہ ہو جاتا ہے تو وہ کہتا ہے میرا غوث. یہ گستاخی نہیں. اعلی حضرت سے بڑھ کر کوئی غوث اعظم کا ادب کرنے والا ہے؟ امام احمد رضا خان بریلوی علیہ الرحمہ سے بڑھ کر کوئی ادب کرنے والا ہے؟ آپ فرماتے ہیں تو ہے وہ غوث، تو ہے وہ غوث کہ ہر غوث ہے شیدا تیرا. آپ ہیں وہ غوث کہ ہر غوث ہے. وزن ٹوٹ جائے گا، وزن نہیں آئے گا. وہاں تو ہی میں وزن ہے. اور پھر پیار میں آپ نہیں کہا جاتا تو اے میرے محبوب، اے میرے لاڈلے. وہاں تو گستاخی نہیں بیٹے، گستاخی نہیں ہے. وہ یہ پیار کا لہجہ ہے، اپنائیت کا لہجہ ہے. وہاں تو میں اپنائیت ہے. ہم تو غوث اعظم کے کتے سے مخاطب ہونے کے لائق نہیں سمجھتے. ہم کیا غوث پاک کو پکاریں گے؟ ہم غوث پاک کے کتے کو بلانے کی زبان ہمیں نہیں ملی. اللہم صلی علی سیدنا. تو عرض کر رہا تھا، بھول گئے. محبوب سبحانی، محبوب سبحانی کی محبت اس کے دل میں ہے. ذرا غور سے سنیں. ہم کس کے چاہنے والے؟ ہمیں کیا ملی ہے دولت؟ اللہ والوں کی محبت. ہمیں کیا ملی ہے؟ کیا ابا سمجھ میں آتا ہے؟ اللہ والوں کی محبت. اب اس محبت کے صلے میں بہت ملے گا. یہ کیا کم ہے؟ محبت ہی سب سے بڑی دین ہے. نہیں سمجھے آپ؟ محبت کے صلے میں بہت ملے گا. عاشقان اولیاء کو کیا ملا؟ حب اولیاء. اولیاء کی محبت سے بڑی چیز ہے کیا؟ اللہ کی دین کیا؟ محبت اولیاء. سب سے بڑی نعمت کیا؟ ہمارے دل میں غوث الاعظم کی محبت ہے. اب وہ محبت کے صلے میں کیا کیا ملے گا وہ سب بات، کچھ ملے یا نہ ملے، اس سے بڑی کوئی چیز ہے؟ محبت غوث سے بڑی کوئی چیز ہے؟ سب سے بڑا اجر، سب سے بڑی دین، سب سے بڑی عطا خدا کی کیا ہے؟ رسول اللہ کے ولی کی محبت. سمجھو ہم کو کیا ملا؟ غوث اعظم کی محبت. ارے تم سمجھے نہیں کیا محبت کے بعد کیا؟ وہ سب بعد. غوث پاک سے محبت ہے نا؟ ہے نہیں ہے؟ اس سے بڑی دولت کیا ہے؟ ہمیں کچھ ملے یا نہ ملے، ہم کس کے کہلاتے ہیں؟ غوث الاعظم کے. ہمیں دیکھتے ہی کہتا یہ 11ویں والے. دوسری جماعتیں کیا کہتی؟ یہ 11ویں والے. خوش ہو جاؤ، ہم کو کیا کہتا ہے؟ 11ویں والے. اور اس سے پہلے اس کے بعد کیا بولتے ہیں؟ 12ویں والے. اللہ 12ویں تمل میں کیا بولتے ہیں؟ میلاد والے. 11ویں والے، 12ویں. اللہ سر پھوڑ لینا سجدے میں سر رکھ کے. غوث اعظم کیا بیٹے؟ اللہ والے. ولی کیا ہوتا ہے؟ اللہ والا. ہم کیا؟ اولیاء والے. وہ اللہ والے، ہم ولی والے. نہیں سمجھ میں آیا؟ ولی والے بننا کتنی بڑی بات ہے. جھومنا. سب سے بڑی دین اولیاء کی محبت.
خدا کی محبت نہیں، کیا اولیاء کی محبت نہیں تو خدا کی محبت ملتی ہی نہیں، وہ سیڑھی ہے، وہ اولیاء کے بغیر خدا کا پتہ ہی نہیں ملتا تو محبت کہاں ملے گی؟ ایڈریس ہی نہیں ملتا۔ جب تک تجھے کوئی ولی نہیں ملے گا وہ ولی ملتا نہیں۔ الرحمن فاسأل بہ خبیرا، پوچھ رے پوچھ، مولا بولتے جا کے پوچھ، مولا تم خود بتا دو نا ایڈریس، نہیں ہم نہیں بتائیں گے، سب کچھ بتائیں گے، ہمارا پتہ ہم نہیں بتائیں گے جب تک تو غوث کے آگے نہیں جھکے گا۔ نماز بتائیں گے، روزہ بتائیں گے، زکوٰۃ بتائیں گے، حج بتائیں گے، سب کچھ بتائیں گے، خود کا پتہ نہیں بتائیں گے۔ خود کا پتہ پوچھنا ہے، جو خودی کو مٹا دیتا ہے اس کے پاس ہے خدا کا پتہ۔ الرحمن فاسأل بہ خبیرا، رحمان کا کی خبر غوث اعظم سے ملے گی، خبر ہی ملے گی، خبر ہی ان کے بغیر نہیں ملتی، ان کا ایڈریس ہی نہیں ملتا تو انہوں کب ملیں گے؟ اللہ کب ملے گا؟ جسے ولی نہیں ملا اسے خدا نہیں ملا، نہیں سمجھو، اور جسے ولی مل گیا اب خدا ملنے کا نہیں، مل گیا۔ اگر تجھے ولی کامل مل گیا تو سمجھ تجھے خدا مل گیا۔ ہاں، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ تو محبت جو ملی ہے یہ کیا کم، نہیں سمجھ میں آیا با؟ سب سے بڑی اللہ کی نوازش کیا؟ اللہ والے کی محبت۔ اور سب سے بڑا عتاب کیا؟ اللہ کا سب سے بڑا عذاب کیا؟ اللہ والے کی عداوت۔ اب عداوت کے بعد کیا عذاب ہوگا وہ بعد، عداوت سے بڑا عذاب ہے کیا؟ دشمنی سے بڑا عذاب ہے کیا؟ غوث اعظم کی دشمنی سے بڑا کوئی عذاب ہی نہیں، اللہ تعالیٰ اس عذاب میں اسے مبتلا کر دیا۔ اور غوث اعظم کی محبت سے بڑی نعمت نہیں، وہ نعمت حامد کو دے دیا، نہیں صحیح سمجھ۔ مولا فرماتے من عادی لی ولیا فقد آذنتہ بالحرب، میرے ولی سے جنگ عناد رکھے گا، عداوت کرے گا تو مولا بولتے میں اسے اعلان جنگ کرتا ہوں، آ جائے وہ مجھ سے جنگ کے لیے آ جائے۔ کون بلا؟ اللہ بلاتا ہے۔ جو عداوت جو دشمنی رکھے گا جنگ کے لیے آ جائے، اللہ بلاتا۔ اور اس کے مفہوم برعکس کیا؟ جو محبت کرے گا اللہ بولتا ہے اعلان کرتا ہوں آؤ مجھ سے پیار کرے۔ اللہ سے پیار کرنا تو اللہ والے کی محبت ہے تو اللہ بولتا ہے پیار کرنے کے لیے آ جا۔ اللہ کی پیار کا ڈور کھلتا ہے ولی کی محبت سے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ تو بندگان خدا، اولیاء کا مقام بہت بلند ہے، ایک ولی کو سمجھنے میں عمر لگ جائے گی، وہ بھی یہ اولیاء۔ ایک عام ولی، دوسرے پیغمبروں کا ولی، اسے سمجھنے میں عمر لگ جاتی ہے۔ اصحاب کہف صالحین وہ، ان کو آج تک نہیں سمجھا، نمبر ہی نہیں جان سکا، نمبر تک معلوم نہیں۔ اب ان کا عطا پتہ، ان کی ذات، ان کی حقیقت، ان کا جینا، 300 سال جیتے رہنا، یہ سب کون جانے؟ بنی اسرائیل کے صالحین جن کو ولایت ملی، وہ اولیاء، ان کو آج تک نہیں سمجھے۔ تو محمد الرسول اللہ کے اولیاء کے سردار کو کون جانے؟ محمد الرسول اللہ کی امت کے اولیاء۔ اللہ اکبر۔ ولی آدھا گھنٹہ تو بولوں گا، آتے ہی دیر سے بیٹھتے ہی ٹائم دیکھتے ہی یہ گھڑیال پھوڑ دیو، وڑچی پھوڑ ناسوں پڑھ یہ ونڈے ڈسٹرب پڑھتے۔ کیا کہہ رہا تھا میں؟ ولی تیر پہ، جزاک اللہ۔ کیا بولے؟ ولی کہتے دوست کو، کسے کہتے؟ دوست۔ ابھی ذرا دوست کو تمل میں کیا بولتے ہیں؟ نان بن، فرینڈ۔ ولی
یہ بولتے ہی سرنڈر ہو جانا. ولی کس کا؟ اللہ کا ولی. اب اس کے بعد کیا؟ سر اٹھنا نہیں، سارے تسلیم خم. اللہ کا فرینڈ. ولی اللہ میں پوری شان ولی اللہ ہے. خالی یہ ولی اللہ میں اگر بول دوں، یہ محی الدین ولی اللہ بول دیا تو ہر تعریف اس میں مضمر ہے. نہیں سمجھ میں آیا؟ ولی کا مقام کیا ہے؟ سارے انسانوں کو جمع کر دیں. سارے انسانوں کو، ڈاکٹر، انجینئر، ابھی کون؟ آڈیٹر، ابھی کون؟ آفیسر، جتنے پی ایچ ڈی پڑھے ہوئے ڈاکٹر، سب کو جمع کر دو. اور پوری دنیا کے انسانوں کو جمع کر دو. جمع کے پورے انسانوں میں جو سب سے اعلیٰ ہے، اس سے بڑا کوئی نہیں. پورے ورلڈ کے انسانوں میں جو سب سے اعلیٰ، اس کے برابر کوئی انسان نہیں. سمجھ میں آتا ہے؟ فالو کر رہے ہیں؟ پورے دنیا میں جتنے انسان ہیں ان کو جمع کر دیا جائے اور اس میں ایک کو منتخب کر لیں، اس کے برابر کوئی نہ ہو. اس میں علم بھی ہے، حسن بھی ہے، کمال بھی ہے، جمال بھی ہے، مال بھی ہے، دولت بھی ہے، ثروت بھی ہے، عزت بھی ہے، شہرت بھی ہے، ہر نعمت رکھا ہے انسان. وہ انسان سب انسانوں پہ اعلیٰ. وہ انسان کی انتہا، اس کے کمالات کی انتہا جہاں ہوتی ہے، وہاں سے بندہ مومن کی ابتدا ہوتی ہے. ڈاکٹر ہے، فلسفی ہے، انجینئر ہے، منطق جانتا ہے، وہ جانتا ہے، سب جانتا ہے، سب پوری دنیا کا بادشاہ ہے، ساری دنیا اس کے نیچے ہے. رہا بھی تو اس کا آخری مقام کہاں ختم ہوتا ہے؟ وہاں سے ایک فقیر مسلمان کی ابتدا. سارے انسانوں کی انتہا، مسلم کی ابتدا. نہیں سمجھ میں آیا بیٹے؟ اور پھر مسلم ترقی کرتا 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 جتنی بھی ترقی، سب سے اعلیٰ بن گیا. اب مسلم کی انتہا، صالح کی ابتدا. ایک مومن صالح، ایک نیک مسلم کی ابتدا کہاں سے شروع ہوتی؟ ایک بے عمل مسلم کی انتہا جہاں ہوتی ہے، وہاں سے ابتدا شروع. سمجھ میں آتا ہے؟ اور سارے مومنین اور صالحین کی جہاں انتہا ہو جاتی ہے، وہاں ایک چھوٹے ولی کی ابتدا ہوتی ہے. اور سارے اولیاء کی جہاں انتہا ہے، جہاں سارے اولیاء کے مقامات ختم ہو جاتے ہیں، اب اس کے بعد کوئی مقام نہیں، وہاں سے غوث اعظم کے نالین کی ابتدا ہوتی ہے. غوث اعظم فرماتے ہیں خدمی ہاذہ رخبت کل ولی اللہ. میرا یہ قدم اولیاء اللہ کی انتہا کیا ہے؟ گردن، شولڈر، ینڈ، اس پر میرا پاؤں. تو معلوم ہے نالین غوث اولیاء کی انتہا قدم غوث سے پر جا کے ختم ہو جاتی ہے. نہیں سمجھ میں. اور پھر غوث نہیں، سارے اغواس کے اوپر غوث العظم. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. بور ہو رہے ہیں کیا؟ تو بندگان خدا، اولیاء کو ہم سمجھے کیا؟ حقیقت غوث اعظم کی کوئی بے علم کیا جانے، خدا ہی خوب جانے اور محمد مصطفیٰ جانے. ہاں کیا مقام ہے میرے غوث کا. اوست
در جملہ اولیاء ممتاز. ایک ولی کہتا ہے، یہ غوث اعظم کی تعریف اولیاء کرتے ہیں، اوست در جملہ اولیاء ممتاز چون پیمبر در انبیاء ممتاز. غوث اعظم جملہ اولیاء میں اعلیٰ، ممتاز، الگ، جس طرح محمد الرسول اللہ جملہ پیغمبروں میں ممتاز ہیں. محمد الرسول اللہ کی شان کیا؟ مظہر. حضور کیا ہے؟ مظہر عتم. جس طرح وہ اللہ کو دکھاتے ہیں دوسرا پیغمبر اس طرح نہیں دکھا سکتا. جس طرح حضور میں مولا نقاب اٹھاتے ہیں آئینہ مصطفیٰ میں، اس طرح دوسرے پیغمبروں میں نہیں اٹھایا سر مولا نے. تو حضور نے کہا مر رعانی فقد رع الحق. 1,24,000 انبیاء نے نہیں کہا. تو جملہ اولیاء انبیاء میں ممتاز، امتیاز کی وجہ کیا؟ حضور مظہر عتم ہیں. اور یہ جملہ اولیاء میں ممتاز سمجھ میں آتا ہے نہیں آتا ہے؟ کیوں؟ کیونکہ حضور کی رونمائی جس طرح غوث الثقلین کے ذریعے سے ہوتی ہے، جیسا محمد نظر آتے ہیں غوث میں ایسا کسی ولی میں نہیں نظر آئے. سارے اولیاء ایک طرف، رخ زیبائے غوث ایک طرف. اللہم صلی علی سیدنا محمد. تو ان کی 11ویں ہے. ان کی کیا ہے؟ بور ہوتا ہے کیا با؟ کیا نام تمہارا؟ یہ اللہ والا. اس کے بچے بھی اللہ تیرے بچوں کو خوش رکھے. دور سے آتا ہے. 11ویں 11. یہ کیا 11ویں کرتے ہیں؟ ہم سے پوچھتے ہیں یہ کیا 11ویں کرتے ہیں؟ ان سے بولو ہم 11ویں والے 11ویں کرتے ہیں. تبلیغ والے کیا کریں گے؟ تبلیغ کریں گے. تبلیغ والے کیا کریں گے با؟ یہ کیا تبلیغ والے تبلیغ کرتے ہیں نا. وہ بولے گے ہم تبلیغ والے تبلیغ کرتے ہیں، ہم تقریر والے تقریر کرتے ہیں، ہم بیپار والے بیپار کرتے ہیں، ہم 11ویں والے 11ویں کرتے ہیں. ہم 11ویں والے ہیں. ہم کو کیا بولتے ہیں؟ تم خود بولتے 11ویں والے. اب جب 11ویں والے ہیں تو 11ویں نہیں کریں گے تو کیا کریں گے ہم؟ اب سوال ہوتا ہے 11ویں کیوں کرتے ہیں؟ 11 کے بعد کیا ہے؟ 12. 12ویں میں جانے 11ویں کرتے. 12ویں میں پہنچ 12 لے پورد کا گا 11 لے ورد. 11 کے بعد کیا ہے با؟ 12. پھر 12ویں کا ہی کو کرتے ہیں. 12 کے بعد کیا نمبر؟ 1. 11ویں کریں گے تو 12ویں والا ملتا. ولی ملا تو نبی ملتا، نبی ملا تو وہ وحدہ لا شریک لہ ملتا. ہم کیوں کرتے 11ویں کا؟ دیوانے نہیں ہم. جب تک 11 نمبر نہیں آئے گا، 11 میں نہیں آئے گا 12 نہیں ملے گا. ولایت سے آیا تو نبوت کا دروازہ کھلے گا. اب جب وہاں پہنچے گا تو وہاں اس کے بعد توحید ہی توحید ہے. صرف توحید بولنے سے توحید نہیں ملتی. قادری بن توحید ملے گی. قادری بن محمدی بنے گا، محمدی بن الہی بنے گا. آل سیدنا. یہ تذکرے ختم ہونے والے نہیں. حضور غوث پاک پردہ فرما کے کتنے سال؟ تقریباً 900 سال. 900 years. اللہ اکبر. 900 years before سرکار کا ظہور ہوا، اور پھر پردہ فرما کے 900 سال ہو گئے، مگر ذکر غوث ختم نہیں ہوتا. ذکر کرنے والا بھی ختم ہو جاتا ہے، ذکر سے روکنے والا بھی ختم. ذکر تو جاری، ذکر تو جاری. کیوں؟ کیونکہ یہ ذکر کرنے والا اللہ تعالی ہے. یہ میرا غوث کس کا مذکور؟ اللہ کا مذکور. اللہ کا ذکر کبھی ختم ہونے والا نہیں.
مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدا تیرے، یا غوث مٹ گئے۔ دہلی والا ہے، اب دہلی والا ہے کیا با؟ دہلی والا بولے تو بھی نہیں سمجھتے۔ ایمان کو خراب کرنے کے لیے کتاب لکھا نا، ایمان کو خراب کرنے کی کتاب، اس کا نام رکھا تقویت الایمان۔ وہ پڑھے تو ایمان کمزور ہوتا کہ مر جاتا ایمان، ایمان کو مارنے کی کتاب رکھا ہے تقویت الایمان۔ وہ دلی والا ہے کیا اب؟ مر گیا مردود، مگر میرے غوث کا چرچا ہے، غوث غوث کا نعرہ بلند ہو رہا ہے۔ کبھی مٹنے والا نہیں، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدا تیرے، یا غوث تیرے دشمن مٹتے ہیں، مٹ گئے اور مٹ جائیں گے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا چرچا مٹنے والا نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم۔ تو بندگان خدا، اللہ والوں کی شان بہت بڑی شان ہے۔ ہاں اللہ والوں کا کیا حامد بیزار ہوتا ہے کیا؟ اللہ والوں کا کہاں ہے تذکرہ قرآن میں؟ کہاں نہیں ہے قرآن میں؟ کہاں نہیں ہے؟ اللہ والوں کا تذکرہ پڑھنے کے لیے عقیدت کی اینک لگانا، عقیدت توڑے کناڑی پوٹی قرآن تورندہ، ہر جگہ اللہ رسول اللہ والے ہی نظر آتے ہیں، ہر آیت میں اللہ نظر آتا ہے، رسول اللہ نظر آتے ہیں، اللہ والے نظر آتے ہیں۔ یہ اولیاء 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 کیا؟ اولیاء سے شروع ہوا، اولیاء پر ختم ہوگا عالم۔ ہاں اللہ ولی، اللہ ولی، اور انبیاء ولی، صحابہ اولیاء، تابعین کا نام کیا؟ اولیاء۔ اولیاء میں درجات ہیں، ایک ایک درجے والوں کو ایک ایک نام۔ سب سے بڑا ولی اللہ اکبر، قرآن کہتا ہے اللہ ولی الذین آمنوا۔ اس کے بعد کا ولی جس سے ولایت تقسیم ہوئی وہ ہے محمد الرسول اللہ۔ اس کے بعد کے اولیاء آدم سے لے کے عیسیٰ تک اولیاء، وہ نبی اولیاء۔ اللہ دشمن کو نبوت دے گا کیا با؟ پہلے ولایت دیتا بعد نبوت دیتا، پہلے ولی بناتا پھر نبی بناتا، پہلے دشمن بنا کے بعد نبوت دیتا کیا؟ بولو نا با، ہر نبی ولی، ولی نہیں سو کوئی حیش نہیں ہے، یہ ایک شیطان ہے۔ انبیاء اولیاء بیزار ہوتا ہے کیا محی الدین؟ ولایت سب میں گھومتی ہے، ولایت سب کے اندر ہے، نبی میں ولایت ہے، صدیق میں ولایت ہے، فاروق اعظم میں ولایت ہے، مولا علی میں ولایت ہے، اہل بیت میں ولایت ہے، صحابہ میں ولایت ہے، ائمہ میں ولایت، اولیاء ہی کا راج ہے۔ اب اولیاء میں درجے ہیں، نام ہیں، کسی کو عام ولی بولتے، کسی کو خاص ولی بولتے۔ ولایت میں دو قسمیں، ایک ولایت عامہ، ولایت خاصہ۔ ولایت عامہ سب ہم سب اولیاء تھے، سب بیٹھے سب، حسن قاسم میرا ولی، سب اولیاء۔ عام ولی، ایک عام بولے تو جام عام نہیں، عام عین الف میم عام۔ اب عام بولے تو عام کھاتا شاید ولی، ولی کا کھانا الگ، ولی کا پینا الگ، ولی کھاتا بھی ہے اور کھلاتا ہوا کھاتا۔ حضور فرماتے ہیں میری امت میں 30 ابدال ہیں، میری امت میں 30 ابدال ہیں۔ اولیاء کی قسمیں ہیں، ابدال، اوتاد، اقطاب، اقواس، ایک ایک ولیوں کی جماعت کا ایک ایک نام ہے۔ حضور فرماتے ہیں میری امت میں 30 ابدال ہیں۔ کتنے ہیں؟ 30 ابدال ہیں۔ بہم ترزقون، بہم ترزقون، وبہم تمترون، وبہم تنصرون۔ میری امت میں 30 ابدال رہتے ہیں، ایک گیا تو دوسرا بدل اس کا آ جاتا ہے، ایک اس میں انتقال ہوا۔ ابدال کسے بولتے؟
ہٹا تو دوسرا اس کا بدل آ جاتا. یہ ایک تعریف ابدال کی. یہ 30 کبھی بھی رہیں گے. اور پھر ابدال کسے بولتے ہیں؟ برے صفات کو بھلے صفات سے بدل دیتا ہو. بدل دینے والوں کو ابدال بولتے. خیر اب اتنا بولے گی تو مزہ چلے جاتا ہے. ٹٹا خلاٹا کرنا. اچھا تو کیا کہہ رہا تھا میں؟ وہ ابدال کون؟ اولیاء میں ایک جماعت ہے بہم ترزقون، ان کے صدقے میں تم کو رزق ملتا ہے، ان کی وجہ سے تم کو رزق ملتا، ان کی وجہ سے بارش برستی، ان کی وجہ سے تم مدد کیے جاتے. اولیاء کا کام ہی مدد کرنا. ولی بولتے مدد کرنے والے کو. ابدال کو اولیاء میں جو ابدال ہیں ان کا کام کیا؟ مدد کرنا. اللہ اللہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک. اللہم صلی علی. کیا بول رہا تھا؟ بھول گئے. تو اولیاء اللہ، اللہ کے دوست. مولا فرماتے ہیں، آ جاتا ہوں آیت پر. الا ان اولیاء اللہ، آگاہ ہو جاؤ. اللہ کا معنی کیا؟ آگاہ ہو جاؤ. اولیاء کو بتانا خدا کا کام. اولیاء کو بتانا خدا کا کام، اور خدا کو بتانا اولیاء کا کام. مولا فرماتے الا، الا سے بات ہو سکتی نا؟ ہو سکتی نہیں ہو سکتی؟ ہو سکتی. اللہ کے بعد انا لاتے. آگاہ ہو جاؤ بے شک. اللہ کو چھوڑ کے انا سے بھی بات ہو سکتی تھی. ان اولیاء اللہ، بے شک اللہ کے دوست. ان اولیاء اللہ لا، ان پر کوئی خوف نہیں اور وہ نہ رنجیدہ ہوتے ہیں. اللہ کے بغیر بھی بہت سے آیتیں انا سے شروع ہوئی ہیں. یہاں الا انا کیوں؟ مولا نے کہا انا اولیاء اللہ کہوں گا تو سارے اولیاء اللہ آ جاتے ہیں. ان اولیاء اللہ، ذرا غور سے سنیں، بے شک اللہ کے دوست. ہزاروں کروڑوں اولیاء آ گئے اس میں. ولی واحد، اولیاء جمع. یہ آیت اگر ان اولیاء اللہ سے شروع ہوتی تو سارے اولیاء اللہ آ جاتے. غوث اعظم بھی اس میں آ جاتے، مگر غوث کی شان کو بھی دکھانا ہے. اولیاء میں حضور غوث العظم کو ممتاز بتانا ہے. عقیدت کی اینک لگا کے دیکھ. ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. اس سے پہلے کیا ہے؟ الا. اب مجھے فالو کرو. الا ایک گنو. الا ان کتنے ہوئے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم و لا ہم یحزنون. کتنے ہوئے؟ کتنے ہوئے با؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم و لا ہم یحزنون. 11. اگر اللہ کو نکالیں گے تو 10ویں رہیں گی. اللہ کو اللہ انا بولیں گے تو 11ویں آئے گی. انا سے بات ہو سکتی ہے. 11ویں کی بات بھی میں بتانا چاہتا ہوں. میرا تمام اولیاء اللہ 11ویں والے کے اندر ہیں. 11ویں کہاں ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم و لا هم یحزنون. یہ آیت میں 11ویں ہے. یہ آیت میں 11ویں ہے. اور پھر یہ آیت کہاں ہے؟ 11ویں میں ہے. یہ آیت میں 11ویں اور 11ویں میں یہ آیت. بولے یہ کیسا؟ یہ کہاں ہے؟ یا تذرون جز میں 11ویں جز میں 11ویں والے کی بات، اور وہ پوری آیت میں 11 حصے. اللہ پر ایک دن بیان کر، انا پر ایک دن بول، اولیاء پر ایک دن بول. 11 دن کے لیے 11 الفاظ.
الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. آگاہ ہو جاؤ. مولا کہتے ہیں آگاہ ہو جاؤ. ان اولیاء اللہ. ان بور ہو رہے ہیں کیا؟ نہیں کہ ورنہ پا. اولیاء کے بعد کیا ہے؟ اولیاء کے بعد فوراً کیا ہے؟ اللہ. اولیاء کے بعد دوسری بات ہی نہیں. اولیاء کے پاس جاتے ہی اللہ ملے گا. الا ان اولیاء اللہ. اولیاء ختم ہوتی اللہ شروع. ان اولیاء اللہ. اولیاء بولتی اللہ منہ سے نکلنا. اولیاء اللہ. ارے اولیاء اللہ. اولیاء اللہ. اولیاء کے ذکر کے ساتھ اللہ کا ذکر. اولیاء اللہ. اولیاء اللہ. اچھا یہ ایک ولی ولی اللہ. ولی کا نام آتی اللہ آئے گا. ان اولیاء اللہ ہی. مولا فرماتے دیکھو میرے جو اولیاء ہیں دوست ہیں ان کی تعریف میں بیان کرتا ہوں. ان کی تعریف میں بیان کرتا ہوں. لا خوف علیہم. ختم کر لیتا ہوں. ان پر کوئی خوف ہی نہیں. لا خوف علیہم. ڈرتے نہیں وہ ڈرتے نہیں. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. تو ولی پر چلتا ہے. ولی کسے بولتے؟ ایک ہے عام ولی, ایک ہے خاص ولی. عام ولی بنتے ہی اللہ اس کی مدد کرتا. عام ولی بنتے ہی اللہ ولی الذین آمنوا. ایمان والوں کا اللہ دوست. ایمان والا اللہ کا دوست بنتے اللہ اس کی مدد کرتا. کیا کرتا؟ یخرجہم من الظلمات الی النور. ظلمات سے نور کی طرف نکال دیتا. مولا یہ تو عام ولی کی مدد کرتا. اب جو خاص ولی بنے گا, خاص ولی کون؟ ان اولیاءہ الا المتقون. خاص ولی متقی. شریعت کا تقوی, طریقت کا تقوی, حقیقت کا تقوی, معرفت کا تقوی. لقمہ مرزا سب خاموش ہیں. تو معرفت کا تقوی. یہ سب منازل طے کرنے کے بعد ولی خاص بنتا ہے. ولی عام ولی کی تو مدد کرتا ہے. مولا خاص ولی کو کیا کرتا ہے؟ مولا نے کہا جب خاص ولی ہو جاتا ہے تو اسے مدد کرنے والا بنا دیتا ہوں. اسے مدد کرنے والا بنا دیتا ہوں. عام ولی کی مدد کرتا ہوں اللہ. خاص ولی کو مددگار بنا دیتا ہوں. ہاں خاص ولی کو مددگار بنا دیتا ہوں. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. آگاہ ہو جاؤ کہ اولیاء اللہ بے خوف ہیں. مولا جو خاص میں بھی خاص ہے اسے کیا دیتا ہے؟ ایک ہے عام ولی, ایک ہے خاص ولی, ایک ہے اخص الخاص ولی جسے غوث العظم کہتے ہیں. اسے کیا دیتا ہے؟ اللہم صلی علی محمد وبارک وسلم. مولا نے کہا عام ولی کا خوف نکال دیتا ہوں اور خاص الخاص ولی جو ہے اسے کیا کرتا ہوں؟ خوف دور کرنے والا بنا دیتا ہوں. وہ کہتا ہے مریدی لا تخف اللہ ربی. اے مرید مت ڈر, میں خاص ولی ہوں, اللہ میرا رب ہے. اللہ کی دوستی مجھے بے خوف کر دی اور تو جب میرا دوست ہو گیا میری دوستی تجھے بے خوف کر دے گی. غوث اعظم کو خدا کی ولایت بے خوف کرتی ہے, غلام غوث کو غوث کی ولایت بے خوف کر دیتی ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. کئی راتیں چاہیے. اللہم صلی علی سیدنا. تو بندگان خدا اولیاء اللہ کی محبت خدا سے مانگو. یہ جسے مل گئی سب کچھ مل گیا. وہ ہم کو مل گئی. ہر طریقت والا
ولیوں کو چاہنے والا. طریقت والا کسے بولتے؟ اولیاء سے پیار کرنے والا. طریقت والا طریقت میں بھی ہے، اولیاء سے محبت نہیں تو وہ جھوٹا. وہ محبت مل گئی، وہ محبت مل گئی. یہ محبت کیا دیتی ہے؟ اس محبت کا صلہ کیا ہے؟ ختم کر لیتا ہوں. حضور نے فرمایا محبتیں بڑھاؤ، دوستوں کو بڑھاؤ. ایک عمل آج دیتا ہوں، پڑھنے کا نہیں، کرنے کا. اب تک پڑھنے کا دیا عمل، اب کرنے کا عمل. یہ دے کے ختم کر دیتا ہوں. ایک عمل آج ایسا عمل دیتا ہوں جو کرنا ہے، ابھی سے شروع کر لینا. یہ عمل کس کا بتایا ہوا؟ حضور کا بتایا ہوا. اور یہ عمل کریں گے تو کیا ہوگا؟ قیامت میں عذاب خداوندی سے بچ جائیں گے. اللہ کے عذاب سے بچنے کا عمل کیا کرنا؟ کیا کرنا؟ دوستی کرنا. حضور فرماتے ہیں دوستی کرو، دوستوں کو بڑھاؤ. حضور فرماتے ہیں اے میرے امتیو استکثروا من الاخوان، تم اپنے دوستوں کو بڑھاؤ. یہ حدیث جب میں نے میرے نظروں کے سامنے آئی تو میں جھوم گیا. یہ کیا حدیث ہے؟ حضور فرماتے ہیں استکثروا من الاخوان فإن ربکم حی کریم، تم اپنے دوستوں کو بڑھاؤ. ان ربکم، کیونکہ تمہارا رب بڑا کریم ہے. وہ کیا کرتا ہے؟ یستحیی من عبدہ، وہ اپنے بندے سے شرماتا ہے. یستحیی من عبدہ ان یعذبہ بین اخوانہ یوم القیامہ. استکثروا من الاخوان فإن ربکم حی کریم یستحیی من عبدہ ان یعذبہ بین اخوانہ یوم القیامہ. دیکھو دوستوں کو بڑھا لے، کیونکہ تیرا رب بڑا حیا کرتا ہے، شرماتا ہے کہ اس کے بندوں کو، اس کے دوستوں کو سامنے عذاب دینے سے شرماتا ہے. وہ اللہ اکبر. تیرے دوستوں کے سامنے، غور سے سن، تیرے دوستوں کے سامنے تجھے عذاب دینے سے شرماتا ہے. تو جسے دوست بنایا. ہمارے دوستوں میں سید صاحب بھی دوست ہے، محی الدین بھی دوست ہے، یہ سب دوست ہیں. ان دوستوں کے سامنے اللہ عذاب دینے سے شرماتا ہے. ہمارے صرف یہ دوست نہیں، عامر کلیمی بھی ہمارے دوست، فیضی بھی دوست، جمالی بھی دوست، ظہوری بھی دوست، نوری دوست، غوثی دوست، کمال اللہ شاہ دوست، محمود اللہ صاحب دوست، بندہ نواز دوست، غریب نواز دوست، فرید الدین اجسار سے دوستی کر، گنج شکر سے دوستی کر، نظام الدین سے دوستی کر، ارے فرید الدین اجسار سے دوستی کر، سید موسیٰ شاہ قادری سے دوستی کر، فیضی شاہ سے دوستی کر. استکثروا من الاخوان. تو ارے تیرے دوستوں کے سامنے عذاب نہیں دوں گا تو میرے دوستوں سے جب تو دوستی کرے گا تو میں کیسے تجھے عذاب دوں گا؟ تو آج سے کیا کرنا؟ دوستوں کو بڑھانا. یہ دوست تو ہیں، اللہ واسطے جو بھی دوست بڑھاتے جا. اصل دوست اولیاء دوست، ان کا نام ہی اولیاء. جہاں ولی ملا دعا کر مولا میرا سلام ان تک پہنچا دے، ان کو میرا دوست بنا دے. ہر درگاہ کی طرف کھڑ جا، کر کے بول یا ولی اللہ السلام علیکہ یا ولی اللہ، میں دوستی کرنا چاہتا ہوں، میں لائق نہیں، میں دوستی نہیں کر سکتا، آپ میرے دوست بن جائیے. غوث اعظم میں تمہاری غلامی کے لائق نہیں، میں تمہارے گلی میں پھرنے والے کتے سے دوستی کرنے کے لائق نہیں. تمہارا کرم ہو تو تم دوست بنا لے سکتے ہیں، تم چاہو تو سب کچھ ہو سکتا ہے. تو بندگان خدا آج سے دوستوں کو بڑھاؤ. جہاں درگاہ نظر آئی کھڑے ہو جاؤ، بولو سرکار آپ میرے دوست بن جائیے. انشاءاللہ ان دوستوں کے صدقے میں جب یہ دوست حشر میں آئیں گے، ادھر غوث اعظم، خواجہ اجمیر، فرید الدین گنج شکر، نظام الدین محبوب الہی، ہمارے مشائخ، ان سب کھڑے رہیں گے. ہم کہیں مولا یہ سب ان سے میں دوستی کر کے آیا ہوں، تو مولا کہیں گے ان کے سامنے عذاب دوں گا، تیرے چڑیل دوستوں کے سامنے عذاب نہیں دوں گا.
तो मेरे महबूबीन के सामने मैं कैसे तुझे ज़ोब दूंगा। यस्तही मिन अब्दिही अन युअज़्ज़िबहु बैन इख्वानिही यौमल क़ियामा, उसके दोस्तों भाइयों के सामने अल्लाह अजाब देने से शर्माता है। आज का अमल क्या है, जहां दरगाह नजर आई खड़े हो जाओ, खड़े हो जाओ, वहीं से सूरह इखलास पढ़ो, पढ़ के बोलो साहब मौला इसका सवाब इस बुजुर्ग को पहुंचा दे। बस वो जब बुजुर्ग मुतवज्जे होगा दोस्ती हो जाएगी। जहां आने की जरूरत, चादर चढ़ाने की जरूरत, जहां नजर आई दरगाह खड़ जा, कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद, ये अहद इसका सवाब इस बुजुर्ग को पहुंचा दे। जब ये तोहफा बुजुर्गों को पहुंचता रहेगा, मोहब्बत बढ़ती जाएगी और हशर में ये सब तेरे साथ खड़े हो जाएंगे। अल्लाह अजाब देते हुए शर्माएगा, तू झूमता हुआ दाखिल जन्नत हो जाएगा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக ஆக்கியிருக்கின்றான் என்பதை எஜமா இன்னைக்கு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வலிமார்களை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். கௌசு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அவர்கள் யார்? அன்பர்களே, ஆரம்பத்தில் ஒரு கவிதையை சொன்னாங்க. அவர்களை இல்மு இல்லாதவர்கள், கல்வி இல்லாதவர்கள் கௌசு நாயகத்தை எப்படி விளங்க முடியும்? அவர்களுடைய அந்தஸ்தை யார் விளங்குவார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அந்தஸ்தை அறிந்தவன், அவர்களை படைத்த இறைவன் அறிந்தவனாக இருக்கின்றான். அவர்களுடைய தாதா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அவர்களுக்கு விலாயத்தை கொடுத்தார்களோ அவர்கள் அறிவார்கள் என்று சொன்னார்கள். சுருக்கம் அன்பர்களே, இதுக்கு மேல வார்த்தைகள் இல்லை. அவங்க நம்ம அறிவிற்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள். சொன்னாங்க இதமா ஆரம்பமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர். எப்படிப்பட்ட நேசர்? ஒவ்வொரு முறையும் அவங்க பெருமானாரை பத்தி சொல்லும்போது ஒவ்வொரு வகையான தாரீஃப். இன்னைக்கு சொன்னாங்க, பெருமானாருடைய பெயரை அல்லாஹ் எப்படி ஆக்கி இருக்கின்றான், பெருமானாருடைய பெயரை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கின்றான், பெருமானாருடைய ஜாத்தை அல்லாஹ் நேசிப்பது அது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்களுடைய பெயரை அல்லாஹ் எப்படி ஆக்கி இருக்கின்றான், அவர்களுடைய பெயரே முஹம்மது என்பதாக ஆக்கினான். என்னங்க அர்த்தம்? புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள், புகழுக்கு காலமெல்லாம் உரியவர்கள், அல்லாஹ்வால் சதாவும் புகழப்படுபவர்கள். அது மட்டுமல்ல, அவங்களுடைய பெயரை எந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிச்சான்னு சொன்னா, எந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கிறான்னு சொன்னா, அந்த பெயர் இல்லாத இடமே இல்லை. அல்லாஹ்வுடைய அர்ஷிலும் பெருமானாருடைய பெயர், சுவர்க்கத்தின் ஒவ்வொரு இலைகளிலும் பெருமானாருடைய பெயர், பெருமானாருடைய பெயரை ஆக்காத இடமே இல்லை என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் பெருமானாருடைய பெயரை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, அவர்களுடைய ஜாத்துடைய அந்தஸ்து எதுவாக இருக்க முடியும்? அதனால் அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கௌசு நாயகத்தை நேசிப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான், பெருமானாரும் அவர்களை நேசிக்கின்றார்கள். அன்பர்களே, அவர்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்க முடியும்? சொன்னாங்க எஜமா, நமக்கு என்ன அந்தஸ்து? அவுலியாக்களுடைய அந்தஸ்து, கௌசு நாயகத்துடைய அந்தஸ்து விளங்க முடியாது, முடிஞ்சு போச்சு. நம்ம அந்தஸ்து என்ன? அதே நம்மளால விளங்க முடியலை. அன்பர்களே, எஜமா சொன்னார்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துக்காங்க. எல்லா மனிதர்கள் எத்தனை டிகிரி இருக்குது, எவ்வளவு அந்தஸ்து இருக்கு, எவ்வளவு சிறப்பு இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கிறங்க. எல்லாத்தையும் எடுத்து ஆக உயர்வான மனிதர் இந்த உலகத்தில், அவருக்கு மேல அவருக்கு ஈடான மனிதரே கிடையாது. அப்படிப்பட்ட
உயர்வான அந்தஸ்திற்குரிய உலகத்தில் உயர்வான அந்தஸ்திற்குரிய ஒரு மனிதர், அவரை நிற்க வச்சா அவருக்கு முன்னாடி யாருமே ஒன்றும் இல்லைங்க. இவருக்கு ஈடா யாரையும் சொல்ல முடியாதுங்க. இவர் ஈக்குவலா யாரையும் சொல்லுவோம் இல்லைங்களா? அன்பர்களே, அந்த மனிதர் அவ்வளவு உலகத்திலே உயர்வான அந்தஸ்திற்குரியவர். அவருடைய அந்தஸ்து எங்க முடியுதோ அங்கதான் ஒரு மூமினுடைய கால்ல சிறப்பு ஆரம்பிக்குதுன்னா, ஒரு மூமினுடைய சிறப்பு. அன்பர்களே, இறை நேசர்கள், உண்மையான மூமின்கள் அவர்களுடன் இருக்கின்ற பொழுதுதான் நம்ம ஈமானுடைய மகத்துவம் என்னன்னு தெரியும். நாம யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவங்க பக்கத்துல வரணும் சொன்னாங்க எஜமா. அப்படி உயர்வான மனிதர் அவருடைய அந்தஸ்து எங்கே முடிகிறதோ அங்கதான் அது மூமின்னா யாரு? ஒரு சாதாரண, ஒரு பாவப்பட்ட, பாவமே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூமின், ஒரு முஸ்லிம், அவருடைய அந்தஸ்து அங்கதான் ஆரம்பிக்குதுன்னா. நண்பர்களே, அதுக்கு பிறகு மூமினுடைய அந்தஸ்து, ஒரு மூமினுடைய அந்தஸ்து, ஒரு பாவியான மூமினுடைய அந்தஸ்து எங்கே முடிகிறதோ அங்கேதான் ஒரு சாலிஹ் உடைய அந்தஸ்து ஆரம்பிக்குதுன்னாங்க. ஒரு சாலிஹுடைய அந்தஸ்து அது எங்கே முடிகிறதோ அங்கேதான் ஒரு இறை நேசர், ஒரு வலியினுடைய அந்தஸ்து ஆரம்பிக்குது என்று சொன்னாங்க. இப்படி வலிமார்களில் பல்வேறு தரஜாக்கள், பல்வேறு அந்தஸ்துக்கள். வலிமார்களுடைய அந்தஸ்து மொத்த வலிமார்கள் பெருமானாருடைய உம்மத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அன்பியாக்கள், எல்லாருடைய உம்மத்துகளிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அவுலியாக்கள் எல்லாருடைய அந்தஸ்தும் எங்கே முடிகிறதோ அங்கேதான் குத்துபு நாயகம், கௌசு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்தஸ்து ஆரம்பம் என்று சொன்னார்கள். அன்பர்களே, இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? அவருடைய அந்தஸ்தை எல்லாம் நாம் நம்முடைய அறிவை கொண்டு விளங்கவே முடியாது அன்பர்களே, விளங்கவே முடியாது. அப்ப நமக்கு பாக்கியம் என்ன? அவுலியாக்கள்னு சொல்றோம், கௌசு நாயகத்தை கொண்டு நமக்கு பாக்கியம் என்ன? அதையும் சொன்னார்கள். அன்பர்களே, நமக்கு பாக்கியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்துல அவுலியாக்களுடைய பிரியம் இருக்குது பாருங்க, இதுதான் பாக்கியம். இதை விட என்ன பாக்கியம் இருக்க முடியும் என்று சொன்னாங்க. இதை விட அந்தஸ்து என்ன இருக்க முடியும்? நம்முடைய கல்வில லட்சோப லட்சம் அவுலியாக்களுடைய மஹப்பத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், கௌசு நாயகம் யார் அல்லாஹும் ரசூலும் இந்த கௌசை மதிக்கின்றார்களோ, இந்த கௌசை நேசிக்கின்றார்களோ, அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம பாவப்பட்ட கல்வுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு சொன்னா, இதை விட என்ன நசீபு வேணும்னு கேட்டாங்க. என்ன நசீபு இருக்க முடியும்? என்ன அந்தஸ்து இருக்க முடியும்? அன்பர்களே, என்னங்க புதுசா சொல்றீங்க கேட்பாங்க எதிரில். ஆனால் என்னங்க இது, அப்படி எங்கங்க இருக்கு? படிக்கலடா நீ, அதையும் சொன்னாங்க. நீ படிக்கல, நீ என்ன படிக்கல? ரசூலுல்லா சொன்னதை நீ படிக்கல. ரசூலுல்லா என்ன சொன்னாங்க? மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்ன சொல்றாங்க பெருமானார்? அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ என்னுடைய நேசர்களில் யாராகிலும் ஒருவரை நீ அதாவத் செய்வாயேயானால், நீ விரோதம் கொள்வாயேயானால் என்னுடன் போர் புரிவதற்கு நீ தயாராகி கொள்ளுன்றான் அல்லாஹ். யார் கூப்பிடுறா? ரப்புல் ஆலமீன் கூப்பிடுகின்றான். நான் உன்னுடன் போர் பிரகடனம் செய்கின்றேன் என்று சொல்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, அவுலியாக்களை மதிக்காதவர்களை, அவுலியாக்கள் மீது விரோதம் கொள்பவர்களை, அவுலியாக்கள் மீது துஷ்மணி வைத்திருப்பவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு வெறுக்கின்றார் என்று சொன்னால், அதே கௌசு நாயகத்துடைய மஹப்பத்தை, காஜா நாயகத்துடைய மஹப்பத்தை, நம்முடைய ஷேகுமார்களுடைய மஹப்பத்தை உள்ளத்திலே ஏந்தி இருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகின்றான், அடியானே வா, நீ என்னை சேர்த்துக்கொள் என்று சொல்கிறான். இதை விட அந்தஸ்து என்ன இருக்க முடியும் அன்பர்களே? அவுலியாக்களுடைய மஹப்பத் அல்லாஹ் நம்முடைய கல்விலே வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் இதை நம்மால் விளங்க முடியாத அன்பர்களே. அப்படிப்பட்ட உன்னதமான அவுலியாக்கள்லாம் யாருங்க? அதையும் சொன்னாங்க. நம்ம நினைக்கிறோம் இவங்க தான். இல்லை, அவுலியாக்கள் இல்லாமல் யாருமே இல்லை. விலாயத் இல்லாத எந்த நபியும் இல்லை, விலாயத் இல்லாத எந்த கௌசும் இல்லை, விலாயத் இல்லாத எந்த குத்துபும் இல்லை, விலாயத் இல்லாத எந்த ஷேഖும் இல்லை அன்பர்களே, யாருமே இல்லை. எல்லா நபிமார்களுக்குள்ளும் விலாயத் இருக்கின்றது. அப்போ நாம யாரை விரும்புகிறோம்? வலி என்கின்ற வார்த்தையை. அது சொன்னாங்க, வெறும் வலி அல்ல, வலி அவுலியான்னு சொன்ன உடனே அடுத்து அல்லாஹ்னு வந்துடும். அவுலியா அல்லாஹ்கள், அல்லாஹுடைய நேசர்கள், அவர்களை நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அன்பர்களே? அத்தனை நபிமார்களையும் நாம் நேசிக்கின்றோம், அத்தனை வலிமார்களையும் நாம் நேசிக்கின்றோம், அத்தனை குத்துமார்களையும் நாம் நேசிக்கின்றோம், காஜா நாயகத்தை நேசிக்கின்றோம், எல்லா இறை நேசர்களையும் நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னால்
நண்பர்களே அறிந்து கொள்ளுங்கள், இதைவிட ஒரு பெரிய அந்தஸ்து, இதைவிட ஒரு பெரிய நசீபு நிச்சயமாக உலகத்திலே இருக்க முடியாது நண்பர்களே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். நண்பர்களே, அவுலியா அல்லாஹ் சொன்னாங்க, அலா இன்ன அவுலியா அல்லாஹ். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அந்த வசனத்தில் அல்லாஹ்வை விட்டுட்டு சொல்லியிருக்கலாம், இன்னவை விட்டுட்டு சொல்லியிருக்கலாம், சொல்லலை. இன்னாண்டு எத்தனையோ வசனங்கள் ஆரம்பிக்குது. அதோட அல்லாஹ் இன்னாண்டு மட்டும் சொல்லாம, இன்ன அவுலியா அல்லாஹ் என்று சொல்லாம அல்லாஹ் என்ற வார்த்தையை ஆரம்பிச்சு அல்லாஹ் சொல்றான். எஜமா சொன்னாங்க, இந்த வார்த்தையிலும் இந்த ஆயத்திலும் இந்த வசனத்திலும் இந்த ஒரு முழு வசனத்தில் அல்லாஹு தாலா கௌச நாயகத்துடைய அந்தஸ்தை அல்லாஹ் விளக்குகின்றான். இதிலே 11 வார்த்தைகள் இருக்கின்றது. 11 வார்த்தைகளை வச்சு அல்லாஹ் சொல்றான், யாருமே செய்றீங்களே நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள், அந்த கௌசுடைய மகாமை, அந்த குதுப நாயகத்துடைய மகாமை குர்ஆன்ல நான் சொல்றேனே அவங்கள தான் நீங்க கொண்டாடுறீங்க. அல்லாஹ் நம்மை சந்தோஷப்பட வைக்கின்றான். நண்பர்களே சொன்னாங்க, நாம் எல்லாம் நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க அடுத்தவங்க, யாருமே மாலேன்னு சொல்றாங்களா இல்லைங்களா? இவங்கெல்லாம் மீலாது கொண்டாடுறவங்க, இவங்கெல்லாம் மீலாதுக்காரங்கப்பா, சிறப்பு நமக்கு அப்படின்னாங்க. அன்பர்களே, அவர்கள் சொல்வதே நமக்கு சாட்சி. நாங்க எஜமா அவர்களை கொண்டு அல்லாஹ் சாட்சி சொல்ல வைக்கின்றான். இவர்கள் ரசூலுல்லாஹ்வை சார்ந்தவர்கள், இவர்கள் கௌஸ் நாயகத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் குதுப நாயகத்தை சார்ந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய விரோதிகளும் கூட எஜமா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய விரோதிகளும் நமக்கு சாட்சி சொல்கின்றார்கள், நாம அல்லாஹ் வாலாக்கள் என்பதாக. நண்பர்களே, அதனால் நாம் உண்மையிலேயே நசீபுக்குரியவர்கள். நண்பர்களே, அல்லாஹ் சொல்லி தருகின்றான். சொன்னாங்க எஜமா, சாதாரண வலி, ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர் அவர் வலி, அவரை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினதுலுமாத்தி இலன் நூர். ஒரு மூமின் அவர் என்னுடைய நேசர், அவர் என்னுடைய நண்பர். அல்லாஹ் சொல்றான், என் நண்பராக ஒரு மூமின் ஆயிட்டான்னு சொன்னா முதல்ல அவனுக்கு நான் என்ன செய்யறேன் தெரியுமா, அவனை இருளில் இருந்து ஒளிக்கு அவனை கொண்டு வருகிறேன்னு சொல்றான். ஒரு ஆம் வலி, ஒரு சாதாரண வலி, ஒரு முஃமினாக ஆனதற்கு பிறகு விலாயத்தினுடைய படியிலே எடுத்து வைக்கக்கூடிய ஒருவன், அவனுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நசீபு. அன்பர்களே, இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா எஜமா சொன்னாங்க, வலியை விரும்பாமல் நீ அல்லாஹ்வை அடைந்து கொள்ளவே முடியாது. அன்பர்களே, ஏன் அடைய முடியாது? அல்லாஹ்வை ஏங்க அடைய முடியாது? அட அல்லாஹ் தானப்பா சொல்றான், அல்லாஹ்வே அதை சொல்றான், அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. நீ ரஹ்மானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நீ அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நேசர்களாகிய இறை நேசர்கள், ஹபர்தார் ஹபீர்களாகிய அவர்கள்ட்ட போங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உனக்கு தொழுகையுடைய மசாயில் வேணுமா, கத்துக்கோ, ஆலிம் சாக்கள்கிட்ட உலமாக்களிடம் செல், தொழுகையை கற்றுக்கொள், நீ ஃபிக்ஹை கற்றுக்கொள், எல்லாவற்றையும் கற்றுக்கொள். ரஹ்மானை பற்றி உனக்கு வேண்டும் என்று சொன்னால் அவுலியாக்கள் அல்லாமல் உனக்கு யாரும் சொல்லித் தர முடியாதுன்றாங்க. யாராலும் சொல்ல முடியாது. அதனால அன்பர்களே, இறை நேசர்கள் அவர்களிடம் சென்றால் மட்டுமே. சொன்னாங்க எஜமா, உதாரணம் சொன்னாங்க, ஒருத்தர் திடீர்னு மேலே போயிட்டாரு, மாடிக்கு போயிட்டாரு. எப்படிங்க போனாரு? படியில ஏறல, லிப்ட்ல போகல, எஸ்கலேட்டர்ல போகல, தானா போயிட்டாரு மேலே. நம்புவோமா? என்ன கிறுக்கனா இருக்கான் அவன்? எப்படி முடியும்? அவனை கேட்பமா இல்லைங்களா? அன்பர்களே, எஜமா சொன்னார்கள், அவுலியாக்களுடைய முஹப்பத்து தான் அல்லாஹ்வை நீ அடைவதற்கான படிக்கட்டு. அது இல்லாமல் உன்னால் அல்லாஹ்வை அடையவே முடியாது, ஒரு காலம் அடையவே முடியாது. நண்பர்களே, அதனால் எஜமான் சொன்னார்கள், நாமெல்லாம் நசீபுக்குரியவர்கள், உண்மையிலேயே பாக்கியசாலிகள். கௌச நாயகத்தை விரும்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானே. சரிங்க, என்ன அவங்களை விரும்பணும்ன்றீங்க? அவுலியாக்களை விரும்பணுமா? எதுக்கு இது? ஏன்பா ஹதீஸ படி, அதையும் சொன்னாங்க, ஹதீஸ படிப்பா. அப்தாலுகள் அல்லாஹ் சொல்லி தருகின்றான். பெருமானார் ஹதீஸில சொல்றாங்க, 30 அப்தாலுகள் இருக்கிறார்கள். வபிஹிம் துர்ஸகூன் வபிஹிம் தும்தரூன் வபிஹிம் துன்சரூன். 3 அல்லாஹ் சொல்றான். அவுலியாக்களை ஏன் மதிக்க சொல்றேன்னு சொன்னா, அவுலியாக்களை ஏன் நீ நேசிக்கணும்னு சொன்னா, அவங்களுக்காக தான் உனக்கு ரிஸ்கை கொடுக்கறேன்றான் அல்லாஹ். நீ சாப்பிடுற சாப்பாடு அவுலியாக்களுடைய சதகா. உனக்கு பெய்த மழை அது உனக்கு பெய்கிற மழை இல்ல, அவுலியாக்களுக்கு பெய்கிற மழை, அதுல நீ வாழ்ற. உனக்கு செய்யறான் அல்லாஹ் உதவி, அது உனக்கு செய்யற உதவி அல்ல, குதுபுமார்களுக்கு செய்யற உதவி, நீ வாழ்ற அதுல. அன்பர்களே, அதனால் அவுலியாக்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, உண்மையிலேயே நாம் பாக்கியசாலிகள். கடைசியாக சொன்னார்கள், ஒவ்வொரு வாரமும் எஜமா நமக்கு ஒவ்வொரு வசீஃபாவை சொல்றாங்க, ஒவ்வொன்று ஓத சொல்றாங்க. அல்லாஹ் ஓத வைக்கிறான், அல்லாஹ் அனுபவிக்க வைக்கிறான். இன்னைக்கு ஒரு அமல் சொன்னாங்க, இது ஓதுற அமல் அல்ல, இது செய்யற அமல்ன்றாங்க.
என்ன அந்த ஹதீஸை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உலகிலே வாடுகின்ற பொழுது உங்களுடைய நண்பர்களை நீங்கள் அதிகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய நண்பர்களை அதிகம் ஆக்கிக் கொள்ளுங்கள். அதிகம் ஆக்கிக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அப்படி முயற்சி செய்து நீங்கள் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் அதிகமாக ஆக்கிக் கொள்வீர்களே ஆனால், மூமின்களை நீங்கள் உங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்வீர்களே ஆனால், அதுல உங்களுக்கு என்ன நன்மை இருக்குதுன்னு சொன்னா, நாளைக்கு கியாமத்துல வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் அவன் ரப்பே கரீமாக இருக்கின்றான், அவன் ஹய்யுன் கரீமாக இருக்கின்றான், அவன் வெட்கப்படுகின்றான். உன்னுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே கியாமத்துடைய நாளிலே உன்னை வேதனை செய்வதற்கு, நண்பர்களுக்கு மத்தியில் வைத்து உன்னை வேதனை செய்வதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் சொன்னான். அல்லாஹ் வெட்கப்படுறான். நண்பர்களே நிஜமா சொன்னாங்க, சாதாரண முஸ்லிம்கள், சாதாரண மூமின்கள் இவங்களை நண்பர்களாக ஆக்கிக்கிட்டாலே அல்லாஹ் வெட்கப்படுறான்னு சொன்னா, ஹாஜா நாயகத்தை நம்முடைய நண்பர்களாக ஆக்கிக்கொண்டு, கௌசு நாயகத்தை நம்முடைய நண்பராக நாம் ஆக்கிக்கொண்டு, இங்கே வாழக்கூடிய எத்தனை கபர்கள் இருக்கின்றதோ அத்தனை அவுலியாக்களையும் நாம் நம்முடைய நண்பர்களாக அவர்களிடம் வேண்டி, அல்லாஹ்விடம் வேண்டி நாம் ஆக்கிக் கொள்வோமே. ஆனால் அவர்களின் முன்னால் எப்படி நம்மை வேதனை செய்வான்? சாதாரண முஸ்லிமுக்கு முன்னால், சாதாரண மூமினுக்கு முன்னால் அல்லாஹ் வேதனை செய்வதற்கு வெட்கப்படுகின்றான் என்று சொன்னால், அவுலியாக்கள் முன்னால் எப்படி நம்மை வேதனை செய்வான்? நண்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் எல்லாம் பாக்கியசாலிகள். நாம் எல்லாம் எந்த கௌசு நாயகத்தை நாம் நேசிக்கின்றோமோ, எந்த கௌசு நாயகத்தை நாம் கொண்டாடுகின்றோமோ, எந்த கௌசு நாயகத்தின் மீது நாம் யார்வின் ஷரீஃப் ஓதி சாப்பாடுகளை விளம்புகின்றோமோ, அதே கௌசு நாயகம் அவர்களுடைய பிள்ளையின் மூலமாக நம்முடைய அருகிலே இருந்து அவர்களே நமக்கு சுப செய்தியை என்று அவர்கள் தான் சொல்கிறார்கள். அவர்கள் தான் இங்கே வந்து அவர்களுடைய பிள்ளையின் ரூபத்திலே இருந்து இங்கே அமர்ந்து கொண்டு அவர்கள் தான் சொல்கிறார்கள், என்னை கொண்டாடக்கூடியவர்களே, யார்வின் செய்யக்கூடியவர்களே, உங்களை விட்டு நான் தூரமாக இல்லை. மஹ்ஷரிலே வந்து நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கும் உங்களுடன் இருக்கின்றேன், அங்கும் உங்களுடன் இருப்பேன் என்று அவர்கள் நமக்கு சாட்சி பகர்கின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இங்கே அருகிலே வைத்து அவர்களை பார்த்து அவர்களுடன் இருந்து அனுபவிக்கக்கூடிய நம்மை அல்லாஹ் அங்கும் அவர்களுடன் இருந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஆமனு சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله. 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 أستغفرك يا الله. أستغفرك يا بر. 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 يا بر. أستغفرك يا بر. أستغفرك يا بر. أستغفر الله الذي لا إله إلا السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم العليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم
الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المرسل المدير المعين المحيي المميت الحي القيوم الواحد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر والآخر الظاهر الباطن الخالق الخالق التواب المنتقم العفو الغفور مالك الملك ذو الجلال والإكرام والسلطان الغني المغني المانع الظاهر النافع النور الهادي القدير الباقي الوارث الرشيد الصبور والرب إليه. یا اللہ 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 یا بر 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 صلی اللہ علی سیدنا محمد البار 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 وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له قل هو اللہ احد اللہ الصمد لم یلد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین
والصدیقین والشہداء والصلحاء اجمعین، خصوصاً الی روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم، ثم الی روح سیدتنا فاطمۃ الزہراء، سیدنا امام الحسن و امام الحسین و جمیع شہداء کربلا، خصوصاً الی روح سیدنا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ، ثم الی روح خواجہ معین الدین العجمیری غریب نواز ثم رضی اللہ، ثم الی سیدنا الشیخ محی الدین بن ابی الحسن خرقانی نظام الدین محبوب الہی جمیع اولیاء کا جمیع مشائخ السلاسل، خصوصاً الی روح حضرت پیر غوثی شاہ علیہ الرحمہ، ثم علیہ سرکار نوری شاہ علیہ الرحمہ، عارف الدین جیلانی، منیر الدین جیلانی، رضیہ سلطانہ صدیقہ کشمیر، خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، امی سیدہ ممتاز بیگم، ثم علی پاما سیدہ شہناز بیگم، اختر، ثم الی روح کوثر، ثم الی روح حمیدہ خانم قیومی شاہ، ثم الی روح سید احمد صاحب، ثم الی روح شہناز، ثم الی روح حسن مولا، ثم الی روح شیخ علی شاہ، ثم الی روح ذاکر علی شاہ، ثم الی روح شاہل، ثم الی روح، ثم الی روح تجمل ولی المعین، ثم الی روح سید محبوب صاحب، ثم الی روح مشتری، ثم الی روح زین العابدین یا شیخ، ثم الی روح ظفر اللہ میسوری، ثم الی روح ناگئی سلطان صاحب، ثم الی روح قاسم ظہوری صاحب، ثم الی روح سارامہ، ثم الی روح پروفیسر شاہ الحمید، ثم الی روح اسماعیل چچا بنیامین چچا، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشفی اخی، اللہم ربنا اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ واحفظہ من جمیع الامراض والآفات، اللہم اشفی اخی حبیب شفاء کاملا عاجلا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة، اللہم اشفی سید شاہد، ثم الی روح رضوانا، اللہم اشفی رضوانا شفاء کاملا عاجلا مستمرا، اللہم اشفی اجن، اللہم اشفی حسن قاسم، اللہم اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم اشفی مرضانا کلہم وطول حیاتہم، اللہم طول اعمارنا وآمار آبائنا وآمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، الہی انت فی حالی محبل فبدل ذلتی بالعز بدل، پالنے والے واسطہ تجھے تیرے محبوبین کا، محبوب سبحانی معشوق یزدانی سیدنا غوث العظم دستگیر رضی اللہ تعالیٰ عنہ کا واسطہ، مولا ان تمام کو تو آباد رکھ، ان کی عمریں طویل فرما، ان کو تو آباد رکھ، ان کے مقدر میں خوشیاں لکھ دے، ان کی اولاد کی خوشیاں دکھا، ان کی عمریں طویل فرما دے، خصوصاً آج کا جو شاہ ہے، آج کا جو ولی ہے، مولا اسے تیرے اسما کا واسطہ اس کی حیات طویل فرما، یا ولی البر کی حیات طویل فرما، اور تمام میرے پیر بھائیوں کو تو آباد رکھ، سب کی عمریں طویل فرما، سب کو صحت و عافیت کے ساتھ رکھ، سب کو سلامت رکھ، سب کی جائز مرادیں برلا، سب سے تو راضی ہو جا، سب کو تیری محبت عطا فرما، تیری محبت میں جلا، تیری محبت میں مار، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ، اللہم اشفی کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ، اللہم احفظہ، اللہم اشفی مرضانا کلہم، اللہم اشفی انجم، اللہم طول حیاتہ، اشفی مرضانا کلہم، تمام مریضوں کو شفائے کاملہ عاجلہ مستمرہ عطا فرما دے بحق لا الہ الا اللہ۔